So this panel is going to look at issues around religious diversity and especially religious minorities in Iraq. And we have a distinguished group with us, Stephanie Dobitsch. She is the special advisor for the Middle East for the Vice President of the United States of America. As many of you know, the office of the Vice President has been very engaged with questions of religious minorities in Iraq. We have Hadi Babashaykh, who is the representative of Babashaykh, Yezidi religious leader. We also have Sayid Ziad Bahr Aloum from Al Khoei Institute. And we have William Warda from the Hammurabi Rights Organization. All of these individuals have very different points of focus. And so I'm going to try, based off my own engagement in these issues, to ask pointed questions. So, Stephanie, I want to understand U.S. policy towards religious minorities in Iraq. We know that at the moment there's quite an effort to invest in Nineveh. There's a whole lot of aid effort. How do you navigate the fact that whenever you inject aid into an environment, there's always going to be sensitivities between different groups, whether it be the Christians, the Shabak, the Yazidis? Aid has to be distributed in such a way that these different groups can all feel that they are a part of a collective effort. How is the U.S. doing this, and how are you managing these delicate relations? Sure, thank you, and thank you to AUIS for hosting this panel. This is a priority issue for both the President and the Vice President. And over the last year, we've worked really hard to listen to the communities here, all of the persecuted religious communities, to address their very specific needs and to respond to directly to what they're looking for in terms of recovery. So over the last several years, we've focused a lot of our aid and support to larger international organizations to help rebuild and restore Iraq from the travesty of Daesh. And during the last year, the Vice President has taken an additional initiative. In addition to the $2 billion-plus aid that we've provided to Iraq, we've allocated an additional $300 million specifically to persecuted religious communities. And what we've done is we've actually gone out. We've gone to the people, and we've asked, how does this aid need to be delivered? Who does the aid need to be delivered by? And we are now more focused on providing aid directly to NGOs and faith-based organizations that know the communities well and can directly help these groups in a way that we've never really done before. So in terms of how we apply the aid, we're working directly with the people, and it's not just the Christians in Nineveh Plains or the Yazidis in Sinjar. We're evaluating all of Iraq's persecuted religious communities and looking for targeted ways where we can help these communities recover. And how would you say, what is distinctive now about U.S. policy towards religious minorities? How would you compare, say, the way the U.S. is engaging this matter with European partners? Are there differences, or do you feel that it is more or less a collaborative effort across the international community? I think we always look for ways to be collaborative. It's an international crisis, and we need an international response. These communities are part of the history of Iraq. We've heard a lot of Iraqis talk about the rich religious history of Iraq as a model for the region and the rest of the world. So this really is an international cause. So we look for every effort to collaborate with our partners, both with the Iraqi government and with our European partners. We've recently signed a memorandum of understanding with Poland to help coordinate our humanitarian efforts in the region. And we work with a variety of countries to do that. So again, it's collaborative and it's necessary and it deserves an international response. Thank you. Shaykh, I wanted to ask you, you've made your position very clear in a number of speeches that you support the Iraqi government in Sinjar, and you support the government taking a larger role. Can you talk about what you would like the Iraqi government to be doing in Sinjar? نعم في البداية أقول السلام من أجل السلام
للحضور الكرام والشكر مام جلال لم يموت صحيح هو مات جسديا لكن لم يمت في فكرنا هو أول من قام بمساعدة الطلاب اليزيدية لدخولهم هذه الجامعة وثم سار فخامة الرئيس العراقي الدكتور برهم صالح وشكر جزيل لشخصه الكريم على مساعدته لطلابنا وقبولهم في هذا في هذه الجامعة فيجب أن نذكر شكر لهم فنأتي إلى سؤال جنابكم نحن عراقيون والشعب الإيزيدي الشعب الإيزيدي هو جزء من الشعب العراقي فيجب أن ندعم لا ندعم نحن الحكومة العراقية ليس هو أو ليس هي بحاجة إلى دعمنا نحن كشخص لكن هي بحاجة إلى أن يسمع الإيزيدي مثل ما يسمع الصابئي الكاكئي المسيحي الشيعي السني وبأطيافه القومية أيضا وعندما نقول نحن عراقيين نحن نقول بفخر واعتزاز لكن كلكم تعرفون وأعتقد الكثير من الأخوان يعرفون بأن في هذه المرحلة الإيزيدية تمر بمرحلة صعبة قد تعرض إلى إبادة في يوم الثالث من أغسطس أو الثالث من آب 2014 إلى جريمة يعني أعتقد لم منذ 1921 وبناء تأسيس الدولة العراقية فعلا قبل تأسيس الدولة العراقية كنا دائما نخاف ونفكر بأن الإيزيدي سوف يعرض إلى فلان وفلان إلى إبادات لكن بعد تأسيس الدولة فكرنا بأنه هذا سوف نرتاح وننام في منامنا بأسلوب طيب لكن للأسف الشديد أصبحنا ضحية الصراعات والنزاعات الإقليمية والدولية وإخلاء الجيش العراقي والشرطة العراقية والشرطة الاتحادية من الموصل والقوات البيشمركة من سنجار وعندما تخلى عنهم وأصبح أهل سنجار فريسة بين أنياب لا أقول الأسد ولكن أقول الضبع لأنه هو حيوان أنا آسف جدا أقول نوعا ما كريه فداعش ولا لا أقول بندائم برأي داعش لا تمثل الإسلام ولو بالرغم من ذلك يوم من الأيام التقيت بمستشار رئيس الشيشاني قال لي داعش هو الطفل المدلل للإسلام قلت له هذا الطفل مبارك لكم لكن بين أحضان شعبكم ولوطنكم وليس بين أحضان شعبنا فنحن عندما ندعم العراق وندعم الحكومة العراقية معناها نبحث عن سلام لكن عن أي سلام نتحدث ونبحث نبحث عن سلام أن المجرم الداعشي أو المتهم بقتل الناس وسب النساء واغتصاب الإيزيديات يجب أن ينال جزاءه تحت حكم وعدالة العراق أو عدالة المحكمة العراقية وثم بالرغم من نزف الدم من قلب الإيزيدي بالرغم من جروحاتنا لكن أيادينا ممدة للصلح والتسامح لأنه نحن كإيزيديين منذ خلقنا نحن نعيش مع غيرنا دائما نريد التعايش فأسف جدا أعطيني لو تعطيني كلمة يعني ثانية واحدة أقل يمكن أقل من دقيقة أستاذي الكريم عندنا بس يعني كنص ديني على التعايش
يجب أن أقول. يقول النص الديني ما برأيك دفيت بخرة براكي بخير وخشي بخرة شاكي بخمت خرة تباكي بحمي وني بخرة داكي. لترجمة العربية: نحن نريد أخا يصبح أخا لنا بالخير والطيبة يكون معنا وبأحزاننا وهمومنا يشاركنا وبكل ما رزق الله لنا يقاسمنا. فهذا أكبر دليل للإزيدية أن يريد يعيش مع كل الأطياف، مع المسيحي، مع المسلم الشيعي أو السني. لكن مع الأسف مصيبتنا أو لما أصاب الإزيدية هي أكبر مما يتصوره الإنسان. And Sheikh, I wanted to follow up. You're mentioning the atrocities that have happened. Yeah. I'm sorry. Sheikh, you were mentioning these atrocities that have happened against the Yezidi community. And many Yezidis have said, okay, now that we have gone through this, we should have meaningful political representation. For you, what does that look like? What does it look like for the Yezidis, and not just the Yezidis, all the minorities in Nineveh, to have some kind of political representation that is meaningful to these communities? نعم، التمثيل السياسي يعني أنا احترامي للأقليات الدينية البقية والباقية. عندما الدولة العراقية ينظر لليزيدي هو عراقي، معناه من حقي أن أصير رئيس دولة، من حقي أصير وزير، من حقي أصير أي منصب سياسي أو منصب إداري في الدولة العراقية. هل تعلموا يا حضور الكرام، اليزيدية ما بين 560 ألف يزيدي يعيش في العراق، ليس لديهم قنصل، لكن أخواننا الصابئة ما يمكن 6,000 7,000، خليكم نقول 5,000، لا نحسد منهم، لكنهم عندهم سفير وعندهم قنصل. أخواننا المسيحيين عندهم يمكن 2-3، يعني في هذه حتى كليات العسكرية، حتى كلية العسكرية يجب أن أعمل واسطة، أروح للسيد الفلاني الرئيس الفلاني حتى يقبل لي طالبين طلاب اثنين يزيدية في كلية العسكرية وكلية الشرطة. لماذا إذا أنا أكون عراقي يجب أن يكون لي حق، يجب أن يكون لي حق الإزيدي يقبل. تعرف لحد الآن الإزيدي لا يقبل أن يكون قاضي في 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 العراق، قاضي، لا يوجد قاضي إزيدي في العراق ما عدا هناك قاضي متقاعد حاكم قاسم، طبعا هذا فقط في سليمانية، لا يوجد حتى في دهوك، حتى في أربيل. عندما أنا أكون أؤمن بالله وأقسم بالله لكن بلغتي أنا ليس بلغتهم هم، فلا يعتبروني أنا من عباد الله، وهذا أعتقد ليس من الحق لهم أن يقولوا لي يجب أن تلفظ كلمة الله، لكنه لدي كلمة هو خدا، خدا معناها الخالق، ومن هو الخالق؟ أيضا خالق هو خالق الناس جميعا. فنحن نطلب ومن حقنا أن نطلب بأن الإزيدي يكون مثل المسيحي المسلم الشيعي السني، يعني أكثر من أنا طلبت من سيادة الرئيس فخامة الدكتور برهم صالح قبل أيام، طلبنا بأن المنطقة سنجار هي منطقة خصوصية خاصة لليزيديين، مدير أو رئيس الجهاز الأمن الوطني في سنجار يجب أن يكون يزيدي. ولحد الآن طبعا تكلم شخصيا مع فالح الفياض ولم ينفذ أمره للأسف الشديد. مدير المخابرات المنطقة سنجار يجب أن يكون يزيديا، لأنه نسبة أكثر من 90% من أبناء سنجار هم يزيدية، والبقية البقية يعني لا أذكر، لا أريد أن أذكر كل المناصب. يعني فطلبنا أن ينفتح جامعة خاصة في منطقة سنجار لأن الطلاب أو طالبات الإزيديات يروحون يداومون بالموصل، يجب أن تذهب هي محجبة، عند يعني الطالبة الإزيدية ليس بإمكانها أن تداوم في، يعني عندما تقارن زوجة أخي كانت في السبعينات طالبة في جامعة بغداد كانت تداوم بحرية،
للأسف الطالبة اليزيدية لم تقدر تداوم حاليا في جامعة الموصل. Thank you, Shaykh. Sayid, I wanted to ask about, we all know that the Al-Khoei Institute is known for dialogue, it's known for fostering interreligious understanding. What do you see as the role of interreligious dialogue in this sort of post-ISIS era, where of course tensions between different communities were pronounced due to the conflict? What do you see as the role of dialogue in dealing with some of these relationships between different groups? في البداية يسعدني أن أوفق الحضور في هذا المحفل العلمي الكبير ومع السيدات والسادة الأساتذة الفضلاء وأنا في قمة السعادة والسرور. لا يخفى على حضراتكم أن للحوار أهمية كبرى في أيامنا هذه خصوصا ما نقوم به نحن في المؤسسة هو في الحقيقة الانفتاح مع كافة شرائح المجتمع العراقي بشكل عام ولم نستثني أحدا أبدا. فقمنا بالكثير من البرامج إيمانا منا وليس فقط يعني على مستوى شعارات وإنما إيمانا واقعيا منا وليس فقط نحن بل مدينتنا هي مدينة النجف الأشرف هي تؤمن بأن العراق لا يمكن أن يستقر إلا إذا أعطي الجميع حقوقه ومارسنا دورنا بالمجتمع العراقي بشكل عام على أننا جزء من مجتمع هذا المجتمع متعدد ومتنوع ويعيش فيه الجميع سواسي وبالتالي قمنا بالكثير من البرامج مع مؤسسات أخرى مع جامعات مع رجال دين أقمنا مجموعة من ورش العمل التي تصب في موضوع إدارة التنوع وإدارة الصراع وإلى آخره من المفردات التي تصب في هذه الخانة وفي تقديرنا أن هذا الأمر مهم جدا باعتبار كلما حاولنا من كسر الحواجز الموجودة التي طرأت في الواقع احنا نؤمن بأن الحواجز لم تكن موجودة وإنما الجميع يعلم أن العراقيين كانوا جميعا متعايشين في سنوات كثيرة لا نقول ليست هنالك مشاكل وإنما لم تكن المشاكل بهذا الحجم والسياسات هي التي أدخلت بعض الموضوعات وسببت الاحتقان وسببت المشاكل أما إذا تجي إلى طبيعة الشعب طبيعة الفرد العراقي هو فرد يحب أخوه ويحب شريكه بالوطن ويتعايش معه والكثير من الأمثلة موجودة ما يحتاج احنا نصرف الوقت في ذكر أمثلة وبالتالي فدورنا ودور مؤسسات المجتمع المدني ودور رجال الدين ودور المثقفين ودور أساتذة الجامعات والمعلمين والجميع لهم دور كبير في محاولة تخفيف من هذا التشوه الذي طرأ بسبب داعش وبسبب السياسات الخاطئة ما بعد 2003 إلى يومنا هذا ونحن نرى أن يعني هناك إيجابية كبيرة يعني صح داعش سببت ما سببت من الخراب ولكن جاي نلمس أنه في هناك إيجابية كبيرة بالذات في المناطق المحررة من داعش قمنا بزيارة قبل شهرين إلى جامعة الأنبار وكان عنوان الزيارة هو وفد من النجف الأشرف تضمن 4 رجال دين و4 أساتذة و3 أساتذة من جامعة الكوفة و3 ناشطين من مؤسسات مجتمع مدني وذهبنا بعنوان إلى الجامعة ولم نزور مع احترامي للسادة المسؤولين هناك ولكننا لم نزور أي مؤسسة سواء كانت إدارة محلية أو مؤسسة حزبية أو إلى آخره زرنا الجامعة جامعة الأنبار وكان الترحيب كبير من قبل الجامعة وهم سيزورون إن شاء الله الشهر القادم وكان في تفاعل إلى اليوم وإمكانكم أن تلاحظوا هذا التفاعل حتى من خلال وسائل التواصل الاجتماعي هذه البرامج مهمة جدا أيضا إن شاء الله عندنا زيارة أخرى ستكون إلى الموصل بعد أيضا فترة ستكون زيارة إلى جامعة الموصل
وتعقبها أيضا زيارات إلى صلاح الدين وإلى ديالة. هذه الزيارات كما قلنا للجامعات وللشباب، رجال دين مع الشباب، ويصير هنالك يعني تواصل موجود. والله سبحانه وتعالى إن شاء الله هو يعلم بالنيات. You mentioned that often there are obstacles, there are barriers that arise in dialogue. What are those barriers? Are these questions of identity? Are these questions of distribution of resources across different groups? What are the kind of flashpoints that come up that make dialogue so essential? And how do you get over those barriers? الأمور المهمة أو أول شيء يجب على كل من يريد أن يفيد بشكل واقعي أن يؤمن بهذا المبدأ، مو فقط يعني على مستوى شعار، لكن يمارس العملية بشكل واقعي وبشكل مؤثر. التحديات موجودة داخلية وخارجية. إحنا لا أدعي أننا مجتمع مثالي في النجف، وأن الجميع هم على قمة يعني في قمة الإيجابية. أيضا عندي أنا مشاكل داخلية أحيانا تعيق من هذا الأمر. كذلك أيضا بعض العقبات التي تصبح أمامنا من خلال بعض الملفات الأخرى التي قد نوفر مثلا دراسات معينة لبعض المؤسسات الحكومية ونطلب منهم المساعدة مثلا في بعض النقاط. للأسف لا نلاحظ أن هنالك إرادة جدية أو إرادة جدية من محاولة استغلال هذه الفرص التي بالأخير إحنا مؤسسة مجتمع مدني جاي نمارس هذا الدور. مع العلم هي المفروض الحكومة هي من تمارس الحكومة البرامج المماثلة التي قامت بها الحكومة هي برامج ما حق يعني المراقب الذي يراقب هذا الأداء لا يلاحظ أن هنالك إيجابية كبيرة موجودة ضمن يعني مطروحة ضمن الأفق. وبالتالي هناك عقبات قد تكون من جانب من المجتمع نفسه، من مجتمعنا نفسه، من المجتمع المقابل نفسه. وبعض الأحيان هنالك عقبات من على صعيد المؤسسات الحكومية. ولكن يعني لو نعمل مقارنة ما بين السابق يعني منذ 5 أو 4 سنوات أو أكثر واليوم، نلاحظ أننا يعني نسير في الاتجاه الإيجابي، وإيجابي كبير. هم. Thank you, Sayid. Now going to turn to William Warda, who leads Hammurabi Rights Organization, which does an incredible amount of work in Nineveh and in many areas, particularly Bartella. I've become familiar with your work. There are many efforts, as you know, to bring Christians, Yezidis, Shabak together in Hamdaniya. Whether it's Mid al-Jasur, which is building bridges, many kind of civil society efforts. What do you see as kind of the main challenges that these efforts face? When do they succeed? When do they fall apart? What is their importance? Yeah. First of all, thank you very much. And I would like to speak, I don't like to speak in general, really. All the sessions before was talking just the previous one. The previous one was very fantastic session. It was the best, really. I think I should switch to Arabic because the most of audience are Arabic speakers or something. Okay. أنا بصراحة يعني ما أحب أحكي بالعموميات. أريد أفوت شوية بالخصوص ويا ريت يعطيني شوية وقت. كل الجلسات اللي صارت قبل يعني البارحة واليوم كانت كلها تحكي ما يحكى بالإعلام، يعني يحكى بالإعلام. وللأسف إحنا ما نريد نتذاكر على نفسنا، يعني أكثر المسؤولين الحكوميين كنت أتمنى موجودين يسمعونا. أكثر شيء الدبلوماسيين ده أشوف قدامي ويعني للأسف. يعني قبل لا أجي إلى سؤالك مهم جدا. أنا يجب أن أتكلم على أمرين مهمين جدا في العراق، والبارح كان موضوع عن الاستقرار، الكلام عن الاستقرار. الباروميتر الديمقراطية والاستقرار هم أمران، المرأة والأقليات. إذا المرأة بخير
البلد بخير. إذا الأقليات بخير البلد بخير. ما عدا هذه لا تتكلمون عن الاستقرار، ولا واحد يتكلم عن الاستقرار عندما تكون المرأة تعاني أو عندما تكون الأقليات تعاني. هذه نقطة واحدة. للأسف النظرة على الأقليات في هذا البلد هي قاصرة، سواء من الحكومات، ليس الآن، منذ أن تأسست الدولة العراقية. في أول مذبحة صارت 33 على الآشوريين المسيحيين لأنه كانت نظرة قاصرة، بعدين والأدهى يعني الأقوى صارت في أيام صدام حتى ينهي القضية الكردية اللي هي أقلية، راح عمل اتفاقية 75 مع إيران حتى ينهيها بالعنف القضية الكردية كونهم أقليات، وبالتالي هذه القضية جرتنا إلى وهو نفسه صدام مزق اتفاقية 75 سنة 80 ودخلنا حرب 8 سنوات، وهذه الحرب جرتنا إلى حرب الكويت، وحرب الكويت جرتنا إلى حصار 13 سنة، وإلى اليوم هي مسألة الأقلية هي مسألة مهمة وجرتنا إلى استقرار، ولحد الآن ما حلوا القضية الكردية، ولحد الآن تبقى موضوع الأقليات الإيزيديين والمسيحيين والشبك والكاكائية وغيرهم من الأقليات مشكلة كبيرة لا تعالج، هناك نظرة قاصرة. فيما يتعلق بالمهم الذي يجب أن يطرح في هذا الملتقى شيئين أساسيين، الأول التشريعات والقوانين. لحد الآن مادة 125 بالقانون اللي هي تضمن حقوق السياسية والتعليمية والإدارية وغيرها للأقليات لحد الآن ليس تنظم بقانون، ليس لحد الآن هناك، ما عندنا قانون منذ 2000 امتى الدستور 2005 احنا 2019 اليوم ما عندنا هذه المادة. عملنا قوانين، نحن حركنا موضوع قوانين على قوانين مثلا قانون حماية التنوع ومنع التمييز، ولحد الآن بالرفوف الدورة السابقة والآن لم يناقش هذا القانون ولم يقر. عندنا مادة 26 من قانون البطاقة الوطنية. المسيحيين منذ تأسيس الدولة العراقية وإلى حد الآن يقولون الأقليات الغير مسلمة يقولون يابا هذا القانون يؤذينا، 20,000 مسيحي ويزيدي وصابي أصبحوا مسلمين بقانون بهذا القانون منذ أن تأسس، كانت مادة 21 في قانون الأحوال الشخصية 20,000. داعش لم يحول 20,000 مسيحي أو يزيدي إلى مسلمين قانونا، إحنا تحولنا إلى إسلام لأنه هاي المادة تقول إذا أسلم أحد الوالدين الأطفال أوتوماتيكيا يصبحوا مسلمين. قدامي قضاة أشوفهم قدامي وأصدقاء وزملاء. طب شنو المشكلة؟ كيف ممكن أن يعيش الأقليات بأمان واستقرار؟ هناك ظلم وإجحاف في القوانين، نقطة مهمة هذه. النقطة الأخرى السياسات التي تمارس، التمثيل غير المتوازن، الاعتراف، البهائية لحد الآن غير معترف فيهم. كنت في جنيف ديسمبر في جلسة العراق كان يقدم تقرير حول التمييز العنصري، ممثل العراق قال البهائية ليس معتقد وليس دين، ما في اعتراف. يعني هناك تمثيل حكى عنا الشيخ، تصوروا أنهم مثل الأقليات في المصالحة مو أقليات، يعني شيء ما يشبه شيء. ممثل رئيس قسم الأقليات في لجنة المصالحة اللي هي مرتبطة بمكتب رئيس الوزراء مو من الأقليات، لا يقدر يميز بين قس ومطران وبطريرك، لا يعرف، عندما يقول يلتقي بالمطران ما يعرف شو يقول له سيدنا أبونا، ما يعرف. وهكذا مع الإيزيديين، وإحنا نعلمه حتى هو يروح يعني يقدم تقاريره للحكومة. هذا الشيء يعني مضحك ومغجل. الأمر الآخر موضوع الاستحواذ على الممتلكات، هاي سياسات. يعني تصوروا قبل أيام نادي سومر هو نادي بورد مالتا، الإدارة مالتا مسيحيين، تروح العوائل المسيحية الباقية في بغداد على الأقل تقعد شوية، اللي يشرب له شوية بيرة ويا عائلته وكذا،
ما بصراحة يعني خلينا نحكيها أنا إذا أقول لي ما راح أحكي مثل ما يحكي الإعلام. يقعد هسه حاليا وهم مؤجرين أمانة بغداد ويا هيئة استثمار انطت للاستثمار هم مؤجرين هيئة استثمار مع أمانة بغداد وخلوا هاي البلوكات وصبات وما يقدرون هسه سدوها زين. القضاء وقف لصالحهم لصالح النادي لصالح البورد الإدارة لكن من ينفذ القرار القضاء ماكو أي جهاد لأنه في هرشة. الإيزيديين في بغداد المصالح الإيزيديين كل النوادي والمطاعم الإيزيدية ما يقدروا يعيشوا يوم واحد إذا ما ينطوا خاوات سواء لمتنفذين حكوميين وغير حكوميين ما يقدر يحمي مصالحه إذا ما ينطي خاوة ثانية يجون يخلون عبوة ويفجروه. هل هذا مقبول في الدولة؟ ما في فرض القانون. وهذه القضايا أخرى أريد أفوت بها بما يخص سؤالك. أرجع إلى سؤالك فيما يخص برطلة وقرقوش وهذه إحنا مشكلة أحيانا تثار أنه كأنه المسيحيين ما يريدون يتعايشون مع الشبك وكذا لأنه هذول الشيعة. هذه مو مسألة دينية مسألة كلتشر ثقافة. يعني المسيحيين من بصرة ومن بغداد انهزموا بسبب العنف راحوا إلى مناطقهم يريدون يعيشون. البنية تروح شوية لابسة الزين وكذا وتروح للكنيسة موجود فد كم يزيدين جايين من القرى يشوفوها أي بنية شوية متبرجة ومخلية عطر أبالها هي بنات طالبات هوا أو يعني دائرة مع احترامي للكل كلهم أخواتنا قاعد يجي يتحارج بيها يتحارج حقيقة. إذا دا نقول له يابا أنت دا نطلب الحكومة أخوان ليش تكون نظرة الشبك بس عيونهم على مناطق المسيحيين والإيزيديين سووا لهم وحدات في قراهم استحداث وحدات إدارية ما يعني مو قضية صعبة جدا حتى نستحدث هذه الوحدات. هذا يعني هي كلتشر. يجي بيوم عاشوراء المسيحيين عندهم كريسمس هو يوم فرح وبهجة يجي يجيب الموكب مال عاشوراء يجيبه يم كنائس حتى هو ليش انتوا فرحانين واحنا عزاء اخي انت اكو غير شارع وديها. المهم صارت قضية كلتشر قالوا لهم المسيحيين اخوان احنا نساعد في بناء الحسينيات مالتكم بلداتكم ونجي نحضر حتى بالعاشوراء مالتكم بس تكون بلداتكم. احنا انهزمنا من بغداد ومن البصرة ومن الرمادي بسبب هذه جينا بهاي قران همنا من اخذ راحتنا بصراحة يعني is culture issue. الحلول يجب الحكومة ان تضع حلول سريعة. هناك بطء ماكو تعويضات عدالة انتقالية ما موجودة. نحن نعمل كمنظمات مجتمع مدني. أنا كنت لعدة سنوات مؤسس تحالف الأقليات العراقية وعشرين منظمة فيه وكنت رئيسة لعدة سنوات دا نشتغل ويا الـ USIP ويا الـ USAID حتى نسوي برامج لتقارب لحوار لكن ما في مساعدة من الحكومة. الحكومة بطيئة إجراءاتها بطيئة وللأسف أستاذ نعم I want to follow up on something you're suggesting here. You've been talking about the lack of rule of law, lack of governmental institutions providing yes. a framework yes. for minorities to live their lives. The other side of this is that in the kind of post-ISIS era, oftentimes you have funding going into non-state organizations, whether they be churches, let's say the Catholic Church in Ninwa, church-oriented charities, also charities that relate to other minorities. And oftentimes we've seen that there is a kind of conflict between the municipalities and these kind of NGOs. How do we strengthen both so that we have a kind of building up of governmental institutions that is not in conflict with funding going into these charity organizations? المشكلة هذه لا تزال لا يزال أنه يجب رفع قدرات الإدارات المحلية. هناك قصور في الفهم.
يعني قصور في الفهم عندما الكنيسة نحن بنينا عدة أهلنا بيوت لتشجيع العودة. يجب أن يكون هناك بعض المشاريع تنسيق مع الجانب المحلي الحكومي. أحيانا هناك عدم فهم لهذا الشيء، وأحيانا يجير أو يفهم أو يبوب بطرق أخرى. مثلا عندما الكنيسة تقوم بإعمار البيوت المسيحيين، يتصور الشبك أنه هم مظلومين لأنه الكنيسة تبني بيوت مسيحيين. إحنا كمنظمات مجتمع مدني نبهنا هذا الموضوع حتى للإدارات المحلية وللجانب الدولي الداعم، أنه يجب أن يكون هناك اهتمام بشكل متساوي مع بالشبك وأيضا الإيزيديين وأيضا الكاكائية وغيرهم، لأنه لكي لا يحصل هذا السوء الفهم اللي يصير. هناك تعاون، وأحيانا مجالس الأقضية والنواحي أيضا هذا المرض الطائفي والمترسب ما يقدرون يتخلصون من هذا، يعني يتجاوز هاي الطائفية إذا كان هو مسيحي أو مسلم أو شيعي أو ما أدري شنو، ما يقدر يطلع من هذا الشيء. يعني في محافظة نينوى، إدارة في محافظة نينوى ما تقدر تطلع من جلده هذا المواطن العربي السني إنه يتعامل بشكل طبيعي مع الإيزيديين. هذا التراكم الموجود في المنتاليتي في العقل بعده، يعني ما يقدر يتخلص. يعني مو هي التغييرات في المجتمعات تعرف تأخذ وقت كبير، ليست إنه تبدل من قناة CNN إلى الفوكس، يعني تأخذ شوية وقت ويراد لها تثقيف وبرامج حكومية ووو إلى آخره. يعني إحنا دا نعمل جهدنا كمنظمات مجتمع المدني، منظمة مؤسسات، كنيسة، رجال دين، لكن هل نحن حققنا اللي نريده بشكل؟ أنا بصراحة أقول لك لا، لكنه دا نحاول. هناك تقدم، هناك فهم قليل، لكن هناك تحديات، بصراحة هناك تحديات نواجهها يوميا. والأكثر تحدي الأكثر هو بطء الحكومة وعدم تفهمها. يعني الحكومة عملت مؤتمر في برطلة وأخذت قرارات وتوصيات، غير رئيس الوزراء، والرئيس الوزراء الآخر أصلاً ولا نعرف شو دا يسوي بهذه البرامج. يعني قبل سنة ونص وقع وثيقة شرف كل الأقليات، وقعها رئيس وزراء السابق حيدر عبادي، وكنا كلنا موجودين وبشرنا خيرا انه سيكون عصر جديد لهذه، وبها 17 قرار انه سيتم اتخاذه لصالح الاقليات، ولا شيء يتحقق. فقط انه شالونا سيطره كانت بين تلسقف وهذه، شالونا هاي السيطره. كم سيطرات شالوها لانه كان يعاني منها الطلاب من مناطق تلسقف يجون الجامعة الموصل والجامعة الحمدانية. أخذوا بعض الإجراءات، يعني إجراءات بسيطة، وإنما كان إجراءات تتعلق بالجانب التشريعي، جانب الإجرائي، جانب التمثيلي لتمثيل الأقليات. وأيضا أحيانا تمثيل يكون تمثيل هزيل، يعني دي يرشحوا الأحزاب السياسية. وبعدين حتى في موضوع التمثيل للأسف بعض الممثلين مالتنا إما يكون برو شيعة برو كرد برو كذا، وضاعت احنا يعني يمشي الاجنده مال الاحزاب السياسيه مالته ولا يمشي. So we have time to take a couple questions from the audience. Yes, and back there. You miss, yes. Can the microphones please be distributed? Hello? Yeah. Good. Hi, my name is Mona Alami. I'm going to take the liberty to make a comment here when you're talking about minorities. I think William Warda highlighted a major problem in Iraq and generally in the Arab world. Sorry, I'm a senior non-resident fellow with the Atlantic Council. 2 years ago, at the same at the Sulaimani Forum, a Yezidi woman spoke of about how she was raped by ISIS. And 2 years later, I still have the same feeling in Iraq and in generally in the Arab world. There's a lot of talk about how ISIS is a foreign entity, like it's not a byproduct of our culture. As an Arab, as a member of the larger Muslim community, I think it's important to say, to recognize
four years after ISIS emerged, that ISIS is Arab, ISIS is Muslim, and this organization, which has been the byproduct of our culture and of its flaws, has been killing minorities, has raped women and sold them on the market. And it's only by admitting this, instead of saying that it's a foreign entity that was, you know, manipulated by other countries, that we can go forward, that can we, you know, we can correct things in our culture, because our culture is systematically flawed. Thank you. We'll go ahead and take one more. Yes. Come to the front row, please. الحضور الكرام، أسعد الله أوقاتكم بكل الخير والبركة. دكتورة علي الإمارة، عضو مجلس النواب العراقي. ما تفضل به الأخوة الممثلين للأقليات مشكورين في كل ما طرحوه، لكنني أرى إن ما طرح هو الجانب السلبي فقط، ولا يذكر الجانب الإيجابي، رغم أننا قبل فترة وجيزة لا تذكر قد انتهينا من حرب داعش القتالية، ولا زالت آثارها قائمة في المجتمع، مع دورة نيابية جديدة، مع تشكيل كابينة حكومية لم تكتمل بعد لحد الآن. فنحن في ظروف من المؤكد أننا لن ننسى عراقي، لأننا جميعا تجمعنا خيمة واحدة، هي خيمة العراق الأكبر. موضوع الأخوة الأزيدية، لم يتطرق الشيخ إلى وجود أخوة ممثلين في مجلس النواب العراقي من الأخوة الأزيدية، ونحن معهم دائما ومع كل الأقليات، لأنه مثل ما ذكرت قبل قليل نحن عراقيين بالدرجة الأولى. كذلك بالنسبة للأخوة المسيحيين، ونفس الشيء بالنسبة للأقليات الأخرى. بالنسبة للأخوة المسيحيين، حقيقة تطرقت لقوانين لم تشرع بعد. نحن أتينا على الدورة النيابية ووجدنا كثير من القوانين قد قرأت قراءة أولى وثانية ولم يتم التصويت عليها، حوالي عددها ب 116 قانون أكثر أو أقل بقليل، لا يدركني الرقم الصحيح الدقيق. والآن في الفصل التشريعي الأول الذي كنا فيه منهمكين في موضوع تشكيل حكومة وإقرار موازنة البلد، مع هذا لم يكن هناك تشريع لقوانين جديدة، لكننا عملنا جاهدين في تقديم الأهم ثم المهم في قراءات أولى وثانية، لكن لم يتم التصويت على قوانين التي ورثناها والتي أخذناها من الدورات السابقة. تحياتي وتقديري لكل الأقليات ولكل العراقيين، وأتمنى مثل ما يذكر الجانب السلبي يذكر الجانب الإيجابي، ونحن جميعا يدا بيد لبناء العراق الجديد. جزيل الشكر. Let's turn to our panelists real quick. أستاذ, go ahead. بصراحة احنا طبعا الجانب انا في البداية حكيت على موضوع ما راح نحكي، لانه احنا مجتمع عراقي لازم نسوي شوك. احنا الجانب الإيجابي اللي إيجابي معروف، يعني ماذا احنا شوف، ما ردت أحكي أنه العراقيين كلهم يطلعون على التلفزيون يقول الأقليات ورود العراق هم أصل العراق، وإحنا يزايدون واحد على الثاني، إحنا ما نقبر نقولون أقليات، نقولوا أنتم مكون أصيل. يا بقيت لنا إحنا لا تقول لنا مكون أصيل ولا كذا، نطيع حقوقنا، أبسط الحقوق. يعني هذه خمسة مقاعد في البرلمان للمسيحيين ومثل واحد للإيزيدي تعتبروا شيء إيجابي؟ أصلاً أكو بحقوق الإنسان التمييز الإيجابي، الشيء اللي حصل عبر عقود على المسيحيين والتهميش والإيزيديين يجب أن يكون 25 ممثل. بعدين هذول الخمس مقاعد للمسيحيين من هم؟ هم اثنين هم تابعين للحشد الشعبي، واثنين مسيحيين ما لهم بيها اسمه. فإذا لا تعطونا فضل أنه عندنا واحد مثل ولا كذا، هذول إحنا لا يمثلون التمثيل الحقيقي، للأسف أقولها. التمثيل الحقيقي يجب أن ينبع من صلب المجتمع الإيزيدي والمسيحي والآخرين. يعني
يعني ما اريد انه واحد يقول استاذ ويليام احنا لا تقول اقليات ترى هاي الاقليات كذا احنا انا اختصاص بالقانون الدولي واختصاص بالعلاقات الدوليه وكلمه اقليات معترف بها بالقانون الدولي وهي تنطينا حقوق يقول لا تقول قل المكون الاصيل والكذا لا انا ما اريد لا مكون اصيل ولا هذا اريد تعطيني حقوقي شكرا شيخ I wonder if you could also Shaykh, if you could also reference the other question that was given, this one as well, but maybe if you could also go to the first around how do we conceptualize Daesh as an external and an internal, a mix of both, and how does this shape the way that we think about the future of Iraq for the Yazidis? طبعا في البداية يعني بجواب قصير للست النائبة يعني أول تأسيس الدولة العراقية ليزيدية كان عندهم نائب واحد من سنجار المرحوم شيخ رف ومن ذاك اليوم ولليوم عندنا بس نائب واحد يعني ما زدنا من نفوسنا خما من 100,000 ما صار 200 خما من 200 ما صاروا 300 يعني تعرفين ست النائبة هي صحيح هي ظاهرة سياسية أصوات سنجار كلها حرقوها حرق كلها يعني سنجار على أقل تقدير لازم يكون لنا مجموعة سنجار 400,000 إنسان يزيدي معناها 4 نواب ولا واحد محترم شيخان مناطق شيخان وبحشيقة ومناطق سميل وزاقو أيضا لازم يكون عندهم يعني في الدورات السابقة كان عندنا 8 برلمانيين حاليا في محافظة نينوى عندنا 8 مقاعد لكن هل 8 مقاعد ليس لهم يعني رئيس مجلس محافظة نينوى هو يزيدي لكن هو فقط احترامي لشخصه الكريم لكن لا شيء بيده يعني فقط هو ملعب اصطناعي يعني فيا ستي يعني انا اتمنى ان اكون عراقي باسم الانسان العراقي يكون لدي اشعر بمواطنتي أشعر بأنه أنا مواطن يعني سنة 1948 المرحوم شاكر فتاح كان قائم قام قضاء الشيخان يا ستي العزيزة أهالي شيخان عندما صار نقل راحوا لي قدام المتصرفية قال إحنا ما نريد هذا النقل قال لي مو هذا مسلم قال صحيح هو مسلم قال هذا كردي قال صحيح هو كردي مو قال لي أنتم شو تريدون قال إنه هذا إنسان ده يخدمنا أنا أريد يكون قائم قام قضاء الشيخان يكون من أهالي حلبشة أو من أهالي شطرة بس يخدمني أحس بأنه هذا خادم وطني لكن أنا يجيب لي والله شنو قائم قام شيخان يزيدي أش أسوي بي أش أسوي بهذا القائم قام فأنا آسف جدا أنطينا وقت أنت جايب لي هنا لازم تنطيني وقت شيخ can I ask you also to comment on you know many Yazidis Christians also think about political representation as potentially having their own separate province. Would this be a part of what you are envisioning in terms of increasing political representation, or is that a kind of solution that's not good for these communities? والله إذا أنا أعيش بأمان أنا ما أريد لا قضاء مشترك خلي أكون إنسان أعيش في العراق أعيش في أنا أعيش مع المسيحي مع العربي مع المسلم مع كل الناس أريد أعيش يعني الحق لي أنا أصلاً اليزيدية ما يريدون كل حقوق الحق اليزيدي بس يريد يعيش بأمان والله ما يريد يصير محافظ حتى والله ما يريد يصير كل شيء يريد يعيش بس بأمان حتى هاي الأمان ما عندنا يعني أنا بنتي تروح للجامعة يقتله يذبحه يغتصبه يعني شي يريدون من عندنا يعني أنا آسف جداً أنا ما أريد أتهم الناس أنا أريد ولا أريد أتهم الأحزاب ولا أريد أتهم كل لكن أنا هل هو هل شنو لحد الآن اليزيدي يروح لجنوب العراق يقول اليزيدي عنده ذنب عنده ما أعرف أنا إيش عندي ذنب أنا مثلكم يا ناس أنا إيش عندي فللأسف الشديد وبس أنت سألت سؤال بأنه هل نعم بلى موجودة شيخي العفو سؤالك سؤال جنابك كان بأنه هل اليزيدي بعد داعش Yes, if you wanted to make a comment on... Well, actually, I think just for timing, we should stick to the issue of political representation.
because we only have 2 minutes left, although that was a very important comment. No. Stephanie, if you want to give a word. My heart is beating fast because this inspires me. This is what makes Iraq great. The fact that we can participate in this dialogue, that many people are raising their hands, and it's clear that there's a lot of passion in the room. And I think from the US government perspective is we want to take this passion, we want to harness this, and we want to do something about it. We want to have action. You know, Iraq is a role model in the region for religious pluralism, for religious diversity and inclusion. The rich history is a role model for the region. And that's what makes Iraq unique, not just a bridge in the Middle East and in the region, but a bridge from the Middle East to the rest of the world. And I think that we should really harness this, and we should talk more, and we should have more dialogue, because this is truly what makes Iraq great, and this is the passion we see from the United States. And we want to encourage, and we want to facilitate, but we also want to take action. What we can do, but what the Iraqi government can do, what our partners can do, what these communities can do. This is obviously a very important topic, and Iraq really prides itself on this diversity and this inclusion. And if we take anything from the panel today, it's to think about how we can do better to respect and include our neighbors, to find opportunities to engage with the community, to reconcile, because that is what keeps Daesh from returning. The enduring defeat of Daesh is focused on community reconciliation and supporting your neighbors, and that's what Iraq has always done best. I want to give important Sheikh was raising his hand. Okay, we would like to hear him. One last question. We would like to hear him. Sheikhna, go. بس شيخ كلام قصير يلا انا ساتوخى الاجازه ان شاء الله تعالى بس انا كنت اتمنى ان يكون مشاركه الاخوه تشكل اسهام واثراء في معنى التنوع واداره التنوع واشاعه ثقافه التسامح بتقديري بعض الشواهد التي اوردها بعض الاخوه المتكلمين ليست دقيقه يعني انا لم اسمع بحياتي في الجنوب من يأتي إلى الجنوب من الطائفة الكريمة اليزيدية ينعت بأن له ذنب يعني ذيل بتعبيرنا العراقي أبداً لم أعهد بحياتي إطلاقاً ولا تلقى هذا أولاً ثانياً بتقديري إحنا الآن أمام إشكالية وهاي الإشكالية قبل أيام في بغداد هذه يعني يقول لي أنتم كاتلين حسين لا تصلح أنا أتفق وياك عيب لا أنا أتفق وياك أنا باعتقادي يفترض بنا أن نعطي رسالة في هذا المنطقة والله ليتهمني بقتل حسين ما أقبل منه لو تسمح لي أنا أتمنى أن نعطي رسالة في هذا المنطقة كعراقيين أولا وبالذات أنا كعراقي لا أن يغني كل منا على ليلاه الظلم والإقصاء والتهميش أصاب الجميع نعم أتفق أن بعض المكونات أصابها أكثر من غيرها بحسب طبيعة تمثيلها السكاني من هذه الناحية لكن بتقديري نعم احنا بحاجة الى اشاعة ثقافة التسامح لان هاي الامور التي تفضلتم بها بتقديري تسهم في اشاعة ثقافة الانقسام اكثر والشرق اكثر سيما ونحن امام داعش وداعش ظاهرة قابعة في عمق الخطاب الديني لجميع الاديان بلا استثناء داعش ظاهرة قابعة في عمق الخطاب الديني بلا استثناء ولذا يفترض بنا فرزها من هذه الناحية فرزا واضحا علينا أن لا نخوض في تفصيلات فرعية وحوادث شخصية وتكون مادة لملتقى بهذا المستوى من النخب هذا نخب فيه من كل دول العالم يفترض بنا كعراقيين إيصال رسالة طيبة المتحدثة الكريمة الطيبة للأمانة أدلت بكلام له مدلولات كبيرة وعظيمة وهي إلهام ثقافة التسامح ونبذ الكراهية والانقسام ما نورده بعض ما أورده الأخوة المشاركون يعني من شأن أن يرسخ ثقافة الانقسام أكثر شكرا لكم على إتاحة هذه الفرصة البسيطة واليتيمة سيد thank you we are actually going to have to conclude this session I think we've all realized that issues related to minorities are important issues they are contentious issues they have to be taken seriously there are differences of opinions across different groups. And when we think about religious dialogue,
we actually have to think about these issues in this kind of complexity that we're talking about, with these kinds of debates that go beyond generalization. So thank you so much to our panel.